السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحیح ہے؟ میں محمد سلمان تے تساں میرے یوٹیوب چینل تے ݙیکھو سلمان کلاچی ولاگ 8۔ اڄ جناب اساں آئے ودے ہیں کوٹ قصراݨی منڈی دے اُتے، اتھوں دی منڈی تہاکوں ݙکھیندے ہیں، ماحول وی آئی پی چیک کرویندے ہیں، کیویں ہے کیویں۔ ملر کیا حال ہے؟ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحیح ہے؟ میں محمد سلمان تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سلمان کلاچی ولاگ 8۔ اڄ دا ولاگ چنڳا لڳا تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ اڄ تہاکوں اتھوں دی منڈی چیک کرویندے پئے ہیں، وی آئی پی۔ سارا سال کتھے رہ ڳئی ہیں؟ تے انشاءاللہ چنڳا لڳسی تے۔ نعرے۔ تے اے تہاکوں بھاݨے ݙکھیندے پئے، وی آئی پی بھاݨا، اور تہاکوں چیک کرویندے ہیں۔ اے تہاکوں جو ݙکھیندے پئے نا، ایں والی سائیڈ تے کوٹ قصراݨی۔ ہاں، اتھاں ماشاءاللہ ٻہوں زبردست منڈی لڳدی ہے، اوندی وجہ کولوں نا ٻہوں پیاری منڈی اور خوبصورت۔ اتھوں دے ٻہوں وݙا مال آیا کھڑا ہے، تہاکوں ݙکھیندے پئے۔ ݙیکھو، وی آئی پی۔ کیا؟ کوٹ قصراݨی آئے ودے ہیں، کوٹ قصراݨی والی منڈی دے اُتے۔ اتھوں دی منڈی دا انشاءاللہ تہاکوں ماحول چیک کریندے۔ اتھاں زیادہ ہن ٻکرے ہن پئے، تاں انہاں ٻکرے دے وچ ودے ہیں۔ باقی جیویں جیویں اتھوں روٹین ہوسی انشاءاللہ او اتھاں کوں ݙکھیسوں وی آئی پی، ٹھیک ہے نا۔ تاں چینل کوں سبسکرائب لازمی کریسو اور محبت ونڈیسو۔ اتھاں ہن ساریاں ٻکریاں۔ باقی ملا مال ہے کہ ساری خرید و فروخت ہوندی ہے ملے مال دے اُتے، یعنی کہ بھیݙ ٻکری ہن۔ ٻکریاں دے اُتے ݙیکھسو نا، ٻکریاں تہاکوں اتھوں زیادہ تھی کے ملسن۔ چیک کریندے پئے ہیں، لیکن اتھاں ہے کم و بیش جیڑھے ہن کوئی کاروبار ہے مشکل نال ہے پیا، تاں اوندی وجہ کولوں نا، تاں باقی اللہ خیر کرے۔ تے ساریاں دا ٻکریاں چنڳی اچھی نسل دا مال ملسی، وی آئی پی، ٹھیک ہے۔ پھردے پئے ہیں، اللہ وارث ہے، متاں کوئی مل ونڄے۔ اے ایں والی ڳالھ یا تے جوان ݙیکھ سودا کریندے پئن، او وی میں تھوڑی ݙکھیندے تے کیویں کیویں کریندے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، انشاءاللہ ایں نسل دے جتنیاں کوالٹیاں ہن میں تہاکوں ݙکھیندا رہ ویساں اور منڈی والیاں ویڈیو ساریاں تہاݙے سامݨے گزریاں۔ جیڑھیاں چیزاں اساں گھن کے آئے، اے چیزاں ہن جیڑھیاں اساں مال، جیڑھا منڈی دے اُتے میں جتنیاں ویڈیو بݨائن، ایہے لیلے خرید کر کے آئے ہیں۔ پہلوں گھندے ݙیندے رہ ڳئے ہیں اتھاں ہی، لیکن گھر دے وچ ایہے گھن کے آئے۔ اگر اڄ دی ویڈیو ساݙی لڳے چنڳی تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، انشاءاللہ محبتاں ونڈیسو، کمنٹ وچ لازمی ݙسیسو۔